یو ملت خلق بلی یو اللہ منه اغا اللہ منه چه انسان پیدا کو روحی ورلور کو بیا بے وفات کی بیا بے جمدی کی سوک پا جنت تبوزی سوک پا دوزخ تبوزی دا صراط میزان مالک اغتا اللہ واہے او سر یو اللہ تخق ہے ابراہیم خلیل اللہ دا دے حرکات و سکناتو تبلیغ بیاننا واز دا بیاننا دا دین دا اسلام دا مشن نمرود خبر شو نمرود ورطوی مال راولے زب واللہ یولو یا سزا ورکما نمرود دربار کے ولار دے نمرود ورطا آواز کئی و ابراہیم دا زور بچیا ستا پلا زما خوراک کئی زما سکاک کئی زما کپڑے غندی زما تنخواہ خلی تا پلوئی تم ماتا اللہ ہوئے و ستا پلا رو مور ماتا اللہ ہوئی ابراہیم خلیل اللہ ورطی زما اغا اللہ دے